اللهم كن وليك الحجج بن الحسن العسكري عليه السلام صلوات صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعين أتدسكنه ورزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد واجل فرج آل محمد جي صلوات سفر طويل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر زیادہ حیات چھوٹی ہے علی کو میں کیسے مولا کائنات کہوں میرا امام بڑا ہے کائنات چھوٹی اللہ تمہارا شان رنگ لاوے بانیاں نے فرسے آزادی مالک ڈیوٹی قبول فرماوے بے گھرانوں سارے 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 حیدر ہی بانیاں نے فرشی ازادی مالک نوکری محنت قبول فرماوے جتنے عزادار ذکر شبیر چاہے ہو سب دی دعا قبول ہو جاؤ جڑے آمین نے پیادے مالک آمین آکھن دی توفیق عطا فرما جتنے جتنے قدم جتھو جتھو چاہے ہو ہر قدم مالک عبادت شمار فرما بانیاں نے فرشی ازاد جتنے مرحومین ان درجات بلند فرماوے جڑے آمین نہیں پیادے مالک آمین آکھن دی توفیق عطا سنساریاں نو کئی کئی وار ہر معصوم دی زواری نصیب میرے مالک سنساریاں نو اس قابل بنا دے بارواں بادشاہ وے اسی بادشاہ دی نہ لین تے بوسل سی آمین یا رب العالمین گر نہ ہو نسبت غازی سے تو مجھے تو ہی بتا گر نہ ہو بھائی میرے ویکھڑا اپنا وقت ہی بچانا میرا بھی گر نہ ہو نسبت غازی سے تو مجھے تو ہی بتا یوں ہی کپڑے کو بھلا کوئی علم بولتا ہے صلوات ہو جڑے بول رہے ہاتھ مادمی دو چاہے دری گر نہ ہو نسبت غازی سے اچھا ایک سطر ہور پڑھدا سیدان دی بستی ہے نا تو کم از کم شمسی سید اگر سید نہ بولے ارمان لگے گا چلو کوئی امتی رہ گیا تو خیر ہے کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں ہاں سید نہ بولے ارمان یزیدیوں کو یہی تو شعور ہوتا نہیں حسین نور ہے اور قتل نور ہوتا نہیں مہربانی جنہ دا ہاتھ اٹھے گا شبیر دا صدقہ بسو ہر ماتمی دا ہاتھ چاہے دری نسل آباد ہوئے جی توڑی اللہ تعالیٰ کسی دا محتاج نہ کرے بی بی دا صدقہ تسی وستے رہو امام حسین دا صدقہ آباد و شاد رہو حکم دیتا میلے پہلی سطر کسی دے بڑے بڑے دروازے لیکن جڑا سیدان دا دروازہ اس دروازے جیسا کوئی دروازہ ہی نہیں انجی ہے جی توجہ ہوئے جناب میرے یقین پکا ہوئے نا سیدان تے یقین پکا عقیدہ ٹھیک ہوئے تے ضمیر زندہ ہوئے تو بندے ان ٹوریا جاندہ کو پوچھ لے نا بس سے کوئی سید سفر کر رہا ہوئے تو کوئی پوچھے جی کون ہو سیدہ میرے واسطے دعا کرنا مطلب بندے دا اندر مطمئن ہوندہ ہے ضمیر کہ سید دعا کرے تو کرم ہو جائے گا تو سوچے جنہ جس سیدان دی وجہ تو اسی ٹھیک ہاں توجہ جناب جس سیدان دی وجہ تو اسی ٹھیک ہاں مطلب ساڑی عزت ہے نسبت رسول اولاد سیدہ اولاد علی و بطول تو جس وجہ تو سن لوگ عزت دار سمجھ کیسی عزت دار اور الحمدللہ کائنات سیدان نہ رل دی کوئی چیز نہیں منن اللہ ہوئے سوچن اللہ نہیں سمجھا رہی ہے میری گل دی فرنٹ آلے دے رہا دھیر بھرڑا منن اللہ ہوئے سوچن اللہ نہیں جن پتا ہوئے دادا کون ہے
جنو پتا ہوئے نانا کونے اللہ سارے نمازی ماتمی بڑھاوے اللہ سن مسجد آباد کرن دی توفیق عطا فرماوے میں ایک جملہ پڑھ کے جا رہے ہیں جڑا بندہ حاضر ہے کم از کم اتنا بولے نال اللہ مومن گواہ بن جاوے ذکر چراج کے بولیا کر گج بج کے بولیا کر کھاد نہ ہوئے فصل خراب ہوندی علی نہ ہوئے نسل خراب ہو جاندی مہربانی بابا ہاتھ مادمی دا اچا ہے دریا ذکر شبیر زینت پڑھ حیدری ذکر شبیر دی زینت بن کسے بندے دا محتاج نہیں کائنات انہاں دی محتاج جڑا سب کچھ دیوے تے واپس کچھ نہ منگے اس نو حسینا آئے میں صدقے جا اللہ تن کسے دا محتاج نہ کرے تیرے ویڑے واسطے رہ آباد رہ شاد رہ جی میں دل لے اتنا جی جتنا تیرا دل ہے کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں سب ایک جیسے ہیں شیعہ سنی ہمیشہ بھرائن مولا انہیں بھراوان سلامت رکھے جڑا نہیں بولے کو مسئلہ کوئی دامی دا دیارہ ہوئے شیعہ جلوس لے کے ہم دن تے سنی سبیلن لاکھ کھڑے ہوں حسین دے سارے نوکر ہنج ہے یا نہیں یا بھی شیعہ جلوس لے کے ہم دن تے سنی سبیلن لاکھ کھڑے ہوں رستے صاف کر رہے ہوں ہن ہو بھی اس سے دروازے دے نوکر ہاں اسی بھی اس سے دروازے دے نوکر تو دروازے نو سلام میں جس دروازے دے سارے نوکر منن دا اپنا اپنا طریقہ ہے کوئی مننے تو پھر بھی کوئی نہ مننے پھر بھی لیکن آسن قبران لکسن خبران جو دے اس دروازے دا حکم ہے اس دروازے دی عظمت سنا ہوا جی سونی سلوات میرے بادشاہ دی ذات تے پڑھو تو میں قصیدہ پڑھا ہوں جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا زہرا دی رضا دے سجدے وچ جتھے اللہ دا چہرہ ملیا اللہ تعالیٰ نے صلوات فرماوے جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا جتھے سرور آپ کھڑا ملیا بسم اللہ دا نکتہ ملیا دانا دے دانے سجدے میں اگر اس کی دی اپنا وقت ہی بچانا ہے میرے ہی بچانا ہے وعدہ وفا ہو گیا سارے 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 ہاتھ جا اے دری آؤ شبیر دے ممبر دے کھلو کہ میں پہلی بات کراں جس دروازے نواستے سی سارے کٹھے ہوئے ہیں دروازے دے نوکران دی عظمت کیا میں پیادا جد جتی ملک چلے جد جتی ملک چلے جد جتی ملک چلے سیدہ دے نال جو رہ دی جس گھر دی دائی فیدہ جس گھر دی دائی فیدہ جبریل نو حکم سنے دی نسل آباد نسل آباد ہر ماتمی دا ہاتھ چاوے سارے بولو ہے دری میں صدقے جاؤں جس گھر دی دائی فیدہ جس گھر دی دائی فیدہ جبریل نو حکم سنے دی زارا دا اگرے زارا دا بندے نہیں بولے شیر اگلا پڑھتا میرا عقیدہ میرا ایمان ہے کہ عزدار ہوئے ماتمی ہوئے شیعہ یا سنی ہوئے ماتمی کوئی ایسے ایسے عزدار پہن ہاں ہاں میں ماتمی ایسے جٹھیں جڑے ہن سنی پر ماتمی ہیں دنیا پھر کبھی ایک حسین دے عزدار بڑے وسیع ہیں اگر شامل ہو تو میں اگلا شیر پڑھا میں پیادا
جتھے بوزر کمبر بگدے جتھے بوزر کمبر بگدے جتھے بوزر کمبر بگدے جتھے بوزر کمبر بگدے تے بچڑے سرور مگدا تے بچڑے سرور مگدا اپنے حصے دی زہر اپنے حصے دی زہر جتھے روٹی ہے در مگدا ਹਾਤਮਾ ਤੁਮੀ ਦਾ ਉਚਾਵੇ ਹੈ ਜਰੀ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦੀ ਦਰਦ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਦਰਦ ਜਿੱਥੇ ਰੋਟੀ ਹੈ ਦਰ ਮਗਦਾਏ ਸਾਰਾ ਦਾ ਉਗਰੇ ਦਰਦਾ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਤੁਹਾਡੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਸਤੇ ਰਹਿਣ اللہ تعالی کسی دا محتاج نہ کرے ایک شعر قصیدہ دا اور سنائیے جی کربلا دا میدان علی دا علی پتر عباس حسین سخی ہے اگر میرے دھیان ہوئے تو حسین سخی ہے غازی جلالیاں والا ہے فرنٹ والے شہزادے ہو یا تے پیچھے بانا جی اگے بیٹھے تو بولیا کرو ایک حالات ٹھیک نہیں ایک بندہ اگے پوے تو چپ پوے تے ارمان لگدا ہے کربلا دے میدان چلی دا علی پتر عباس گھوڑے دی زین تے بادشاہ فرمارن میں علی کا بیٹا دلیر ہوں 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 اے حسین تیرا میں شیر ہوں اے تجھے کر کے مولا شکار تجھے کر کے مولا شکار دوں اس بات پہ دل اداس ہے یہی تیرے غازی کی پیاس ہے تو کہے تو نو لاکھ مار شاباش سارے بولو حیدری اس بات پہ دل اداس ہے یہی تیرے غازی کی پیاس ہے تو کہے تو نو لاکھ مار دوں تو کہے تو نو لاکھ مار دوں تو کہے تو نو لاکھ مار دوں بادشاہ فرما رہے ہیں دنیا میں دستے خدا دنیا میں دستے خدا اور آج کا مرتضی ہوں میں دنیا میں دستے خدا ہوں میں دنیا میں دستے خدا ہوں میں اور آج کا مرتضی ہوں میں کیے رب کو سجدے بطول نے تو حسین کو پھر ملا ہوں بی بی آدھی ہے یا علی میں نے پتران دے سامنے مارے آ تامیل حکم ہو گئی حکم بھائیاں دا جنادہ برآمد ہونے بی بی آدھی ہے یا علی لوگ بیٹھے رہے میں کھڑی رہی بی بی آدھی ہے کوئی نہیں جڑا میں چھڑاوے کلیاں بی بی آدھی ہے میرے مان مک گئے منتہ نہیں ہوں دیا منتہ گرانتے تو رومے میرا کم میں اپنی ڈیوٹی ادا کر کے جا رہے ہیں مسافرہ سیدہ مہمانہ تیرا بی بی آدھی ہے یا علی لوگ ہس دے رہے میں روندی رہی کوئی ہائے کرے تو جملہ آکھاں بی بی آدھی ہے یا علی پے کے مک گئے نسل آباد ہوئے یار تیری نسل آباد ہوئے انشاءاللہ کسے دا پے کا مار نہ مکے بی بی آدھی علی میرے مان مک گئے بی بی آدھی علی میں نے کہنا چھڑایا
جے کوئی ہائے کرے تے جملہ آکھا بی بی ادی یا علی میرے دروازے تے اتنا اونچی بولے میریاں دھیاں ڈر گئیں ہائے ہائے تیا زخمی جگر محمد دا اتے قتل خدیجہ تھئی اے دروازے ہیٹھ بطول جڑا بوں دیر تڑپ دی ہاتھ نال تے مت ماوے ہاتھ نال تے مت ماوے نوکرا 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 جی بسم اللہ اللہ ہن جو قبول فرماوے اللہ ہن جو قبول فرماوے دروازے ہیٹھ بطول جڑا بوں دیر تڑپ دی بی بی ادی یا علی چٹے دن ماریا منتاں کریے تے زدار روے نہ پھر کوئی کمال نہیں منتاں دی میری عادت نہیں نہ دا حکم آئی تے میں جملہ آگ کے جا رہے بی بی ادی یا علی من لوگا ماریا بی بی ادی یا علی کلیاں بی بی ادی میرے چھڑا ون والا کوئی نہیں کسی بندے دی ہائے ہوئے تے جملہ اگلا آکھا جدوں کوئی ماں ٹردی ہے نا وہ پتراں دس دیئے فلاں جگہ میرے رشتہ دار میرے ساپ مکدن انہاں نوں دسنا جو دنیا تو ٹر گئی ہے پتراں نوں نیڑے بلا کے دیئے بابے نوں آکھے میرے جنازے دا اعلان نہ کرے میرے پیکے مک گئے نہیں شیعہ نہیں جڑا مجلس ہے جھائی تو بندے ہائے نہیں کی تھی نسل آباد ہوئے نسل آباد ہوئے نسل آباد ہوئے مان مک گئے کلی رہ گئی چھڑا وانا لگ کوئی نہ اگر میں فہیم عباس ایک جملہ کھا رضوان ایک جملے دے بعد میرا بھائی اس مجلس سے میرے حصے دی ڈیوٹی مکمل ہو جائے اور واللہ باللہ میرا آزمائی ہوئی بات ہے میں جملہ آکھا اس دے بعد تسی گلیاں چرو ہو ماتمی برداشت نہیں کردہ لیکن نہیں تیرا دل دکھانا مقصد نہیں شبیر دی اممہ دی مظلومیت پہ پڑھ دا سر چاہو پتنی تیری یا میری آخری ہوئے زندگی دا نہیں پتا کڑے موڑ تے مک جاوے سفر کر آیا تیری ڈیوٹی ادا کر کے جا رہے ہیں اگر بندے دے دل اچ قبر حسین ہائے کرے میں ایک جملہ پڑھ کے جا رہے ہیں اٹھاوی سفر نبی دنیا تو گئے انتری تری تے یکم ترے دیارے گزرے اجے کفن رسول نہیں میلا ہویا اگلا ہی میں دار زہرات ہے جتے آن رسول ہی رکھوے دائی پھوٹے میں شولے چھوڑا لگ دے مات چھوڑا لگ دے مات مجھے دارا صدقے صدقے نسل آباد ہوئے جوڑا ہے سارے ماتم دے میرا دلے میں کمین سڑا ہوا پتران نال لے کے ٹور پی راضی رانا بھائیوں میں سلام کر کے جا رہے ہیں میں پہ سنے دا پتران نال لے کے ٹور پی دیئے بابے دی کبر تلے چلو میں در شاہ میں کتنی زخمیاں پیو دی کبر تے آ بیٹھئے نبی دی آواز پی دیئے بیٹا بابا پیا پوچھ دائی رون دی کیوں ہے رو کدی کو ارمانے میں رون دی حسد انج سند دے ٹکڑے ایمیں لگ دا آئے ٹکڑے ہیں نو حسین حسلہ حسلہ حسن حسن جی بابا جی بابا جی بابا جی بابا جی بابا جی بابا لکھ وریا کھا لکھ وریا کھا روک پیا دیئے میں رونی و حسد سبحان اللہ اچھا آئے نازن بدا چیند رسیاں ہیں لڈی کھیند زخم دیکھ آئی میں حسن دی جوڑا یو ماتم دے نو کرا بابا نو کرا اگلا سوال نہیں اگے موت ہے آتنا منو آتنا منو اجازت دیو تے جو میں منو انا ہے ہمیں پڑھ چھوڑا دیو ہلکے دے ماتمی اجازت نبی دی آواز بھائیں دیے بیٹا بابا سوال کر دائی ترے سا بڑے آنکھے آنکھے سامان دا نام آیا تڑپیے تے روک پیا دیے میں خدر دیا
لگیا برچی دیوا دار تیری بطول گھباو زخمی سر کا ماتم علامہ اچھا بابا اجازت دے درگو اجازت دے کر گئے ہائے تڑپ دی مر گئے بابا اے وشا گئے میرے وحد بابا میرا پتر مر گئے ادھے بابا میرا محسن ماریا سامن محترم تشریف رکھیں مدعا علی واجناب خان رضوان